keine Kalamoten. ده العنوان بتاع كابيتال 6 واخر كابيتال عندنا الترم دوت. Der Laden ist sehr klein. المحل كان صغير جدا. Guten Tag نهارك سعيد. Sagt die Verkäuferin بياع بلون كده. Guten Tag sagen Julia und Lea. Kann ich euch helfen؟ أقدر أساعدكم. إزاي؟ fragt die Verkäuferin. Nein danke. Wir möchten nur ein bisschen gucken. احنا بس هنبص بصه كده جوكن يعني بص antwort Lea. kein Problem مفيش مشكله. lasst euch Zeit خدوا وقتكم. sagt die Verkäuferin. Hier wie findest du die؟ ايه رايك في دي؟ fragt Lea und zeigt Julia eine dunkelblaue Bluse. بتشاور يوليا على dunkelblaue Bluse يعني بلوزه لونها غامق. يبقى تاني الجزئيه دي nein danke لا شكرا. wir möchten nur ein bisschen gucken antwortet Lea. kein Problem ولا مفيش مشكله خالص. lasst euch Zeit يعني خدوا lasst euch Zeit يعني خدوا وقتكم. sagt die Verkäuferin. Hier wie findest du die؟ ايه رايك في دي؟ fragt Lea und zeigt Julia eine dunkelblaue Bluse. بتشاور لها على بلوزه لونها ازرق غامق. Nein, die sieht nicht gut aus. شكلها مش كويسة. Die Farbe ist langweilig. اللون بتاعها ممل. antwort Julia. Und die واللي هنا دي fragt Lea und hielt eine dunkelgraue Bluse hoch. ورفعت بلوزة لونها رمادي غامق. hoch. Nein, die auch nicht. دي كمان لا. Und der Pullover hier والبلوفر ده fragt Lea ein paar Minuten später بعد دقيقة. Nein, davon hast du schon mindestens 100. من دوت انت عندك على الاقل 100. antwortet Julia. Warum nimmst du immer so dunkle Farben؟ ليه بتاخدي دايما الالوان اللي لونها غامق؟ دونك يعني غامق. Sieh mal das da. بص كده. Das finde ich toll. انا شايف ان ده حاجه رائعه. Julia zeigt Lea ein gelbes T-Shirt mit roten und blauen und einem Gürtel. يعني وريتها تيشيرت mit roten und blauen Blumen يعني في ورد ازرق واحمر وحزام. Hilfe ساعدوني. sagt Lea das ziehe ich nie an. انا عمري ما البس الكلام ده. Da sehe ich ja aus wie ein Clown. لو لبست كده هبقى شبه الكلاون. Dann sehe ich auch aus wie ein Clown. على كده بقى انا شكلي شبه الكلاون. sagt Julia und zeigt auf ihre buntes T-Shirt وشاورت لها على التيشيرت الملون بتاعها. Nein, du nicht. انت لا. antwortest Lea schnell بسرعة. Du siehst gut aus. انت شكلك حلو. mit deinen Klamotten بالهدوم بتاعتك. aber ich لكن انا ich kann so etwas nicht anziehen. انا مش هقدر البس الكلام ده. Quatsch. Du hast immer Sachen. دايما بيكون عندك حاجات wie meine Großmutter زي جدتي. alles dunkel und langweilig. كله ممل ولونه غامق. Quatsch. Du hast immer Sachen an wie meine Großmutter يعني عندك لبس دايما زي جدتي. alles dunkel und langweilig. ممل وغامق. wirklich بجد fragt Lea ist es so schlimm؟ هو الموضوع سيء قوي كده؟ ist ja merkt Julia في اللحظة دي لحظة Julia was sie gesagt hat. ايه هي قالت ايه؟ und es tut ihr leid واتأسفت واعتذرت. Nein, so schlimm ist es nicht. هو مش سيء قوي. sagt sie. doch sagt Lea لا ده سيء. بلى دخان بلى سيء. ich bin froh انا فرحانه dass du es sagst اللي انت قلت كده. also gut تمام. ich probiere es انا هاخده واجربه. Lea nimmt Julia das T-Shirt aus der Hand خدت التيشيرت من ايديها und geht in die Umkleidekabine. Umkleidekabine يعني الغرفه اللي بتقيس فيها او بتغير فيها. nach einer Minute بعد دقيقة kommt sie wieder aus der Kabine خرجت من الأوضة اللي بتغير فيها. hey das sieht toll aus. شكله حلو جدا. ruft Julia. wirklich بجد fragt Lea. ja so sieht man deine schöne Figur. بين شخصيتك الحقيقية جميلة يعني. deine Freundin hat recht. صاحبتك عندها حق. sagt die Verkäuferin. und die Farben passen sehr gut zu deinen Augen. واللون مناسب جدا لعينك. Lea sieht sich lange im Spiegel an. بدأت تبص في المراية فترة طويلة. بعد كده dann geht sagt sie بعد كده قالت لهم gut
ich nehme es انا هاخد التيشيرت ده. los suchen wir weiter خلينا نكمل ندور على حاجه ثانيه. جوليا und ليا bleiben lange in dem Laden قعدوا فتره طويله جدا في المحل. ليا probiert viele verschiedene Sachen an. verschiedene يعني مختلف، Sachen يعني اشياء. ليا بدات تجرب اشياء كتيره مختلفه. am Ende geht sie mit 4 T-shirts في الاخر خالص راحت معاها 4 تيشيرتات und 3 Hosen 3 بنطلونات للكاشير. كاسه يعني الكاشير. ich möchte بدات تقول انا عايزه. ليا زوجت in ihren Hosentaschen O9 وهي بتقول كده بتمد ايديها في جيبها Hosentaschen يعني جيب البنطلون. ما لقيتش ايه. ich habe ja gar kein Geld dabei انا مش معايا فلوس. so fragte die Verkäuferin unfreundlich يبقى قاعده بتقول لها unfriendly warum suchst du dann so lange nach neuen Kleidern لما انتوا معكوش فلوس بتدوروا على هدوم ليه؟ وبعدين بتدوروا وتقيسوا وتجربوا الكلام ده كله. Wir machen heute einen Revolutionstag. احنا النهارده عندنا Revolutionstag. Da darf man kein Geld mitnehmen. مش مسموح لنا ناخد فلوس معانا. Das haben wir vergessen واحنا نسينا. Entschuldigung. ذات اللي هي traurig. بحزن جدا قالت لها انا اسفه احنا عندنا Revolutionstag النهارده ومش معانا فلوس واحنا نسينا الكلام ده. وin 3 Tagen sind wir wieder zu Hause bei unseren Eltern. بعد 3 ايام هنرجع البيت عند بابانا ومامتنا. sagt Julia. kann Lea das Geld nicht einfach überweisen مش ممكن تبعت لك الفلوس بعد كده. nein sagte die Verkäuferin ما ينفعش. ohne Geld من غير الفلوس kann ich euch die Sachen nicht mitgeben مش هديكوا حاجه من غير اي فلوس. ja das verstehe ich sagt Lea traurig. قلت لها انا فاهمه متفهمه اللي انت بتقوليه ده بحزن. aber ich lasse sie hier liegen انا ممكن احطهم لكم هنا. vielleicht kommt ihr ja morgen ممكن تيجوا بكره nochmal مره ثانيه vorbei تعدوا عليا mit Geld بيكون معاكم فلوس. oh ja das ist eine gute Idee danke sagt Lea. وبكده يبقى خلصنا الستوري بتاع الترم الاولاني. طيب كده هيبقى لنا جزئيه الاسئله بس. والاسئله احنا هنجيب صفحه 32 هنلاقي الاسئله فيها بتاعت الستوري بتاعتنا من اول كابيتال 1 من اول صفحه 32 هتلاقوا كابيتال 1. بعد كده الاسئله ماشيه معانا لغايه صفحه 40 تقريبا لاخر كابيتال 6 صفحه 40 زي ما انا قلت لكم على صفحه 40. طب الاسئله دي عباره عن ايه سواء اختيارات او كومبليت او الكلام ده كله. هتلاقوا الاجابات بتاعتها كلها في اخر صفحتين اللي هم صفحتين اخرانيين خالص. هتلاقوا الموديل انسر بتاع الاجابات بتاعت الاسئله دي. طبعا انا لما اجي هشوف الاجابات مش هلاقي كل الاسئله متجاوبه فانا عاوز بس الاسئله اللي متجاوبه هي دي اللي نقدر نذاكرها يعني او نقدر نشوفها. صفحه اهي الصفحه دي مكتوب عليها لوزن اللي هي صفحه 46. طبعا سؤال رقم 2 وسؤال رقم 3 وسؤال رقم 5 وهكذا. وبكده يبقى احنا خلصنا الستوري خالص والاسئله بتاعتها دي تذاكروها اللي هي متجاوبه بس ورا.